حزوز سلامتنا تقبلوا نايزا يوتيوب channel تعزبتي كم يتصنحوا نزقوان زدلنا يم زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركزبول حبريتاتات نابيتو مستصعانو اقدموا ملقتي دما نوتيفيكيشن نخبصحكم زيناتات بوان نختكتاتلون نايزا يوتيوب channel سبسكرايب بمقبار نايدول ملكت متواقع يترسعوم بيت صحفة سلام اندحنة كلل تقراي عبزوصو وقعو مقلتي سلطان هلونان هزبك خبر زخل بخبيد قال سنبر بلقا سنة كمزي كونا اتريرو اويجو اتبيت صحفة عبزوصو مقلتي عب اتقباب راسم مع سلام بريتوريان زكير زولو وتهدراو سرحيتاتن زولو خفتتات نتصور اواج كنات كبل قليتوهم بفلاي دمان تسم مع زفرو محقاو اكالات عب كندي افلت او مهاب نولك اسبات عليف كاناي مهاب زنبالم كم اون امونغوز بتقراي مفللاين مفتار باجت حيل سبن ممداب نتقراي زقات امازولو نايهلون حدقا مخانا ملاخيتو وتهدراو خنتات بزملكت ابلع لتقلل مدقعت سب البو نفرتي كم زقات امز تقست مقلتي منقست سراويت بركت زبالة سراويتن زمناو اصوارن بمخزان نتقراي يخبا خمزولو قليتوم ازا عينت مفررحن نحايل مرأين نتقراي نمخباب زقبر فتن كوان تخونم بحايل نهزبك السعر كم زي كال تاريخ حلوف تمكرو زمسكرو حقيلو بزد مع سراويت تقراي عدكو زفتح حقا منقستن حدن تتخلل مسترقاقصن زتمزابل هزبي نابناي قدم عادتاتو مستملسن مسل عرسوسان هزبي بتكبار مسترقاقصن تراحيلو اتبيت صحفت كام مقله ابزوصو مغلصي تعقست هزب تግራይ كم فرحي مقصار جيغا مخانو قليتو ابز اوان زرأ زلو وتهدراون بوليتيكاون تقطيم سقاي هزبي انا نوحه ابز خدلو زلو اوان سراويت ابغون هزبو دو إلو ناي مقوام تاريخن حلافنتن كم زفصمونا رغاغيتو ات مغلصي بدرجه مرحنت زرأ ولقاو قحدتن گستن صلاي اب صنعت سراويت زخونه صلوا كم زيلوا بمتقاس اب كندو كم زامسل اغاطاميتات وشطاو صريت مسراح كم زحجزونا ملاخيتلوم نابتخالي زينا مسنسجر جي بي مورغان نا اكاونتات دونالد ترامب كم زعصوا افليتوم علماوي فاينانس تكال جي بي مورغان دحرتي ترشدش زقاطمه ناي كابيتول هيل متقعتي دحر حد ورحي ناي دونالد ترامب ناي بانك اكاونتات كم زعصوا وقعو غيرولم از سقومت زوسدا ات بانكي مستفصامه تحيزو كمت زخل سقاطات نمكل خال بزبل مخانون تغليصلوم ات بانكي نزو سان زوسدلو مخنيات مستي واشنطن دي سي زقاطمه ناي عغرغر فصامتات بمتاسساريم از سقومت زي امريكا امنغو عبيت تكالات بوليتيكا مرحتن زلو مسحاب زياده زقالع خوينو ترخيبلوم بوزحات ناي فاينانس تعزبتي ازو سانزي امصاي نبوليتيكاو سلطان زلوم سبات ناي بانك اغلغلوت امريكا بدهوتات كفترولم كم زخلي قلصوم از زينا زي محبراو مربب سفيح كتعزل على كون كلهم دغفت ترامب نتسقمتي كم بوليتيكاو متقعت كري وانكلهم نغفت جن بانكتات مسعمص زتاساسر سبات نخيسر حزلون مسلي كبلي طابقوم دونالد ترامب بوغنو ابز حجوان مسكالوت بانكتات كسرح كم زصن حيز فلاتم بخالي زينا عساس إيرتراويان زساتفلو زور رواندا لومي جمرالوم نما بل 18 غيزيو زكار زولو زور رواندا 2026 كابلوم سنبت 20 لكاتي جميرو شومنته مدرخات بمشفان حدا مغابيت اب كتما كيغال كزازميوم ابزو ددر بحافش ابجك حنت 4 تسلف انت زي كوينوم اتن 16 غانتاتات نفس وكفن حامش تقدادم تحيزن كوادادرين بدمر كا 84 تقدادم تخساتفيوم 4 هاغراويان غانتاتات رواندا إيرترا إثيوبيان كوموخام حنتي كوربعة هاجرات زتوتو أفريقيان تقدادمتي زحزت غانتام شومونتا كونتيننتال غانتاتات أماني بنديكشن ميستار سلستي ان رواندا رمبراتن بايك ايدن لوكازي موين استانبولن كوموخا شينلوبور كابدو افريكا ابتو ددر كساتفين كمون حموشتا كاورلو تور ديفلوبمنت تيم موبيستار كاب سبين NSN كاب سويسرلاند ساودال كوكو ستيبن لوتو اوبرماتشن كاب جرمن كوموخام بيكنيك بوستنال كاب نيزرلاند كساتفات تثبيتي جبر بحافشات غدادمتي ابزن شومنته معلتات سكيت صوتم 978 كيلومتر بمشفان 16178 متر برخه كحخريم ابزنايلو مع مصوتا بحافش عساس إيرتراويان ونكوادادريم حمشم ساغراويت غانتا إيرترا هينوك ملو برهان مرهاو قدوس نهم زرأي ناتان مدهانين يافيت ملقيتان 4 دما مستركاويت غانتا اسطنبول ناتنايل برهانم متكل ايوب عوت امان موائل قرماي كلتا مسجر
ሰራዊት ጋንታ ባይክ አይድ ዩኤል ሀብተአብን ኤቨን የማነን ከሙኻ ክልተ ምስ ኣብ ሩዋንዳ ዝመደበራ ብኤርትራውያን እትውነን ጋንታ ሜይስታርስ ዝተሓቆፉ ዳዊት ተወልደ ብርሃንን ጎይቶም መሓርን ክወዳደሩ እዮም። በዚ ከዓ ሎሚ ዓመት ካብቶም ዝሳተፉ ዘለው ኤርትራ ብ13 ሩዋንዳ 9 ተፃወቲ ብምስታፍ ካልአይቲ ክኾና ከለዋ ጀርመን ካብ 7 ተቀዳድምቲ ሳልሰይቲ ኮይናላ። ሎሚ ዓመት ምስ ጋንታ ባይክ አይድ ዝፈረመ ናሆም ኤፍሬም ኣብዚ ውድድር ክሳተፍ እኳ ጋንቱ ሓርያቶ እንተነበረት ብሰንኪ ናይ ፓስፖርት ፀገም ኣብ ክንድኡ ካልእ ተፃዋታይ ከም ዝወሰደት ጋንቱ ኣብ ማሕበራዊ ሚድያ ኣፍሊጣላ። ሃገራዊት ጋንታ ኤርትራ እታ እንኳ ኣብዚ ውድድር ክልተ ነዚ ውድድር ብጫ ማልያ 3 ኣብ ውድድር ናይ መድረኽ ዓወታ መዝጊቦም ዝፈልጡ ሄኖክ መርሃውን ናኦም ዘርአይን ተቀዳድምቲ ሒዛ ተኣቱ ዘላ ጋንታ እያ። ካብዞም ሎሚ ዓመት ኣብዚ ውድድር ዝሳተፉ ቅድሚ ሕጂ ኣብዚ ውድድር ብዘመዝገቡ ዓወት ኣብ ቅድሚት ካብ ዝስርዑ 10 ተቀዳድምቲ እቶም 6 ኤርትራውያን እዮም። ሎሚ ዓመት ን6 ግዜኦ ኣብዚ ሩዋንዳ ዝወዳደር ዘሎ ሄኖክ ብርሃን ሓንሳብ ቢጫ ማልያ ወሲዱ 3 ግዜ ድማ ቀዳማይ ወፂኡ 24 ግዜ ኻ ምስ ቀዳሞት 10 ውድድሩ ብምዝዛም ኣብ ቅድሚት ተሰሪዑ ይርከብ። ንዕኡ ተኪዩ መርሃዊ ቅዱስ ሓንሳብ ቢጫ ማልያ ወሲዱን 3 ግዜ ናይ መድረኽ ዓወታ መዝጊቡን 12 ግዜ ኻ ምስ ቀዳሞት 10ታት ኮይኑውን ውድድሩ ዛዚሙ እዩ። ኣብ ሳልሳይ ተሰሪዑ ዘሎ ኻ መትከል እዮብ ኮይኑ ኣብ ቢጫ ማልያ ካልኣይ ኮይኑ ውድድሩ ዛዚሙ 5 ናይ መድረኽ ዓወታ መዝጊቡ 29 ግዜ ኻ ምስ ቀዳሞ 10ታት ብምእታው ውድድሩ ዛዚሙ እዩ። ካብዞም ሎሚ ዓመት ኣብዚ ውድድር ዝወዳደሩ ዘለው ኤርትራውያን ተቀዳድምቲ ሚስ ኢስታንቡል ዝወዳደር መዋእል ግርማይ ምስ ባይክ አይድ ዝወዳደር ኤቨን የማንም ከምኡ ከዓ ምስ ሜይስታርስ ዝወዳደር ጎይቶም መሓር ጥራሕ እዮም ንመጀመርታ ኣብዚ ውድድር ዝሳተፉ ዘለው። እቶም ዝተረፉ ግን ካብ ሓደ ግዜ ንላዕሊ ኣብዚ ውድድር ተፃዊቶም እዮም። ብመሰረት ክሳብ ሕጂ ኣዋህሊልዎ ዘለው ነጥብታትን ሒዝዎ ዘሎ ብቕዓትን ድማ ሄኖክ ብርሃን ነዚ ውድድር ክዕወተሉ ዓብይ ግምት ተዋሂቦ ዘሎ ተቀዳዳማይ ኮይኑሎም። ሩዋንዳ ኣብ ኣፍሪካ እቲ እንኮ ናይ 2.1 መለክዕ ዘለዎ ውድድር ኮይኑ እዚ ናይ ሎሚ ዓመት ዙርካ እታ ሃገር ኣብ ዝሓለፈ ዓመት ሻምፒዮን ዓለም ብጽፉፍ ኣገባብ ድሕሪ ምእንጋዳ ተካይዶ ብምህላዋ ዝያዳ ኣቓልቦ ንኽረክብ ደሪኽዋሎም። ኣብዚ ናይ ሎሚ ዓመት ውድድርካ ኣብ መንጎ ፀወታ ናይ ግዜ መቕሹስ ዘውህቡ ሕንፃፃት ተዳልዮም ኣለው። እዚ ከዓ ተቀዳደምቲ ክንዲ ንመወዳእታ ሕፃፅ ጥራሕ እናተፀበዩ ዝተሓላለዉ እቲ ፀወታ ካብ ምጅማራት ሒዙ ናህረ ንኽህልዎ ተዓሊሙ ዝተገብረ እዩ። እዚ ከዓ ኣብ 3 መድረኻት ኣብ ቀዳማይ ካልኣይን 5ይ መድረኻት ዝወሃብ ይኸውን። በዚ መሰረት ኣብ ቀዳማይ መድረኽ ኣብ መበል 72.6 ኪሎ ሜትርን ኣብ መበል 113.4 ኪሎ ሜትርን ኣብ ዝተዳለወ ሕንፃፅ ካብ ቀዳማይ ክሳብ ሳልሳይን ዝወፁ ብቀደም ሰዓብ 3 ክሳብ 2 ከምኡ ኸ ሓደ ካልኢት መቕሹሽ ክወሃቦም እዩ። ኣብ መወዳእታ ሕፃፅ ካብ ቀዳማይ ክሳብ ሳልሳይን ዝወፁ ኸ 10 ክሳብ 6 ከምኡ ኸ 4 ካልኢት መቕሹሽ ክወሃቦም እዩ። ኣብ ካልኣይቲ መድረኹን ብተመሳሳሊ ኣብ መበል 53 ኪሎ ሜትር ኣብ 99 ኪሎ ሜትር ኣብ ዝተዳለወ ሕፃፅ ኣብ ቀዳማይ ክሳብ ሳልሳይን ዝወፁ ነፍሲ ወከፎም 3 ክሳብ 2 ከምኡ ኸ ሓደ ካልኦት መቕሹሽ ግዜ ኣብ መወዳእታ ካብ ቀዳማይ ክሳብ ሳልሳይን ዝወፁ ኸ 10 ክሳብ 6 ከምኡ ኸ 4 ካልኢት መቕሹሽ ክወሃቦም እዩ። ኣብ 5ይ መድረኹን ብተመሳሳሊ ኣብ መንጎ ክልተ ናይ ግዜ መቕሹስ ዘውህባ ሕፃታት ተዳልየን ኣለዋ። ኣብ መወዳእታ ካብ ቀዳማይ ክሳብ ሳልሳይ ዝወፁ ኸ ንኻልኣይን ሳልሳይን ካብ ቀዳማይ ካልኢት ናይ ግዜ መቕሹሽ ተዳልዩሎም ኣሎም። ናብ ካሊእ ዜና ምስ ንሰግር ሌተና ጀነራል ሓምዳን ዳጋሎ ኣልቡርሃን ካብ ትግራይ ወታደራት ኣምፂኡ ኣዋፊሩ ክብል ገሊጹ። ዋና ኣዛዚ ሓይልታት ቁልጡፍ ስጉምቲ ሌተና ጀነራል ሓምዳን ዳጋሎ ወይ ሕመተ ኣብ ኡጋንዳ ንዝርከቡ ሱዳናውያን ደገፍቱ መደረ ዘስምዐ ኮይኑ ኣብዚ ናይ 22 ደቂቕ ነዊሕ መደሩ ሓያለ ጉዳያት ኣልዒሉሎም። ሌተና ጀነራል ዳጋሎ ሰራዊት ሱዳን ን4 ዓመታት ንኹናት ክዳሎ ከም ዝጸንሐ ብምጥቃስ ኣብቲ ኹናት ኢድና በምህላው ኣዚና ሓዚና ኢና ንሕና ግን ተጠሊምና ኢና ጥልመት ንዓዓቶም ሓድሽ ነገር ኣይኮነን ንኣልቱራቢን እውን ክሒዶም እዮም ክብል ገሊጹ። ፖሊስ ሱዳን ምስ ሰራዊት ኣልቡርሃን ወጊኑ ብዘይ ምቅላሱ ብምምስጋን እዚ ናይ ምድሓን ኩናት ስለ ዝኾነ ንዓኹም እውን ኢና ንቃለስ ዘለና ኢሉ። ጀነራል ዳጋሎ አንጻር ሰራዊት ኣልቡርሃን ጥራሕ ዘይኮነ አንጻር ማሕበር ኣሕዋት እስላም ካልኦት ኣህጉራውያን ትካላት ይቃለስ ከም ዘሎ ብምጥቃስ ዝተፈላለየ ዓይነት ሰብ ኣልቦ ነፈርቲ ነዚ ምስክር ምዃነን ይገሊጹ። መደርኡ ብምቕጻል ሰራዊት ኣልቡርሃን ምስ አልሸባብ ሶማል ስምምዕ ጌራሎ። እዚ ስምምዕ ብታንክታቶም ንምቅላስ እውን እዩ። ካብ ትግራይ እውን ሰራዊት ኣምፂኡ ኣዋፊሩሎም ኣብ ከባቢ ራስ አልሱዱር ዝርከቡ ወታደራት ዜጋታት ወጻተኛታት እዮም። ኣብ ጥቃዶብ ግብጽ እውን ናይ ወጻእ ሰራዊት ተዋፊሩ ኣሎ ክብል አብሪሁም። ሰራዊቱ ካብ ርእሰ ከተማ ካርቱም ዝወጸሉ ምኽንያት ትገልጽ ከሎም አልቡርሃን ኣብ ሓይልታት ጸጥታና ሲሒቡ ከኣቱ ኽኢሉ ኢሉ። ዳጋሎ ወሲኹ ካብ ጎረባብቲ ሃገራት ዝመጽእ ደገብ ሰብ ኣልቦ ነፈርቲ እንተዘይህሉ ነይሩ እቲ ኩናት ኣብዚ እዋን ተዛዘመ ነይሩ ሕጂ ንፖርት ሱዳን ሓዊሱ ንመላእ ሃገር ምተቆጻጸርና ኢሉ። እቲ ጀነራል ቅድሚ ኩናት 132,000 ተጋደልቲ ከም ዝነበሮ ብምጥቃስ ሕጂ ግን እዚ ቁጽሪ ልዕሊ 5,000 ኮይኑ ክምህላው ሓቢሩ። ካብቲ ምብራቃዊ ክፋል ሃገር ዝቆጻጸር ሰራዊት አልቡርሃን ዝሓየልና ኢና ክብሉ ተሰሚዑሎም።
نابتنا موداتا زينا مسنسجل تزاز فولي سرحيتات حيلتات مكلخال إثيوبيا مبسوسان شدشان عامت ممسرات أبزخ برو لقوان قدما منستر أبي حمد تزاز فولي سرحيت بمتر أوداد بحيل سبن أتوارن تحدث وكم ستقبرولن أبزخوان خونتات قبون مفتام أو حس كونتات هالون قبل قليتوم بزاقات أمزز غرب وتهدر مرئيت بفلاي دما نايمايل ممدات تهاجر أبقرنا أفريقيا زلوا استراتيجيكا وربحاتات أبقمت بمتاو ترقم دوايب والوم أتوتهدر مرئيت إثيوبيا أبز حجوان أم برق أفريقيا تقتلوا زلا بوليتيكا أفدق بحري كم نايدق حيل زقوت صار لممد ماي أتهاجر أبقت علي نخت رخبو تبقوا أفدق بحري ويودب ككلا خلال زخال حيلتها نسمه لوازري قبلون تنتن تقليت أمالهم إثيوبيا مسكورة بيت هاجر سوماليا مذكر مردد سومالي لاند مفرا ماسيعي وزمتن مسكبتي أب دبلوماسيا ومتفنان أبزلات لون أوان كم زعينتني حيل مرئيت مقبارا نتصر مالختار لو قبلون قليت أمالهم أتي أبلع لما يزكير زولو لممد إثيوبيا أنا بحر كتب زغربت تحطهم بمرددات راح زي كونس بوتادرا ومدلوات بحرنا مقوصصار تدالو خمزلان هاجرات تزوبا زرعيات اللي اكبلون تنتن تحبيرو مالوم تنتن خمزبلوا ازوتادرا مريت إثيوبيا أنا بحرنا مبصع زلوا دليتنا متكبار وتادرا وጨዋዳ انمر ايز علمت اللي يبلوم يخون بر كم زعينت ناي سلطان مريت ابلع الميزان حيل اتزوبان غربابتن فطرو تقديم ني دبلوماساو صعرታት توسخ بدو كون كم زخل حبيرو مالوم باركس كبرات تعزبتي نزوان زدلني حبريتا زمسل نيرو بغالي زين اسكع الرقب سلام